پيارا دوستو، سڀ کان پهريون توهان کي اهو عرض ڪنداسين، جيتري اسان جي سمجهه آ، پنهنجي سمجهه مطابق مان پنهنجو پاڻ کي سمجهايان ٿو. توهان دل ۾ نه ڪجو، ڳالهه اها ته جيڪي به الله پاڪ جون طرفون شامتان اينديون آهن، مصيبتان اينديون آهن، برسات جون، هي برسات ڪنن کي لوڙهي ڇڏيو، ڪنن کي ٻوڙي ڇڏيو، تباهي ڏئي ڇڏي. اهو رڳو اسان جون انسانن جون غلطيون، خطائون. تنهن ڪري بابا جيترو ٿي سگهي ماڻهو مالڪ کي ياد ڪري، ان کي پڏائي ۽ ان کان معافي گهري. هاڻي شامت ٽري آ، تنهن ڪري مان ڪنهن جي دل نٿو اڃا ڏکائڻ چاهيان. تنهن ڪري مان چوان ٿو ته وري به خوشي جو ماحول، پاڻ ۾ کل مذاق، پيار محبت، حق سچ جي. تنهن ڪري هڪ دور جي ڳالهه آ، ٿورڙو عرصو پوئتي اسان جي سائيڊ کان هڪ پريون ڳوٺ، اتي منهنجو وڃڻ ٿيو، جيڪو مون اتي سسٽم ڏٺو، اهو توهان کي پيش ڪيان ٿو پنجابي ۾. اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی، او گھٹی سوڑی ہو ڳئی، کتھوں ٹپسی ٹریکٹر یار، اوئے، ڈگ ڈگ ڈگ۔ اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی، اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی، گھٹی سوڑی ہو ڳئی، کتھوں ٹپسی ٹریکٹر یار ووئے، ڈگ ڈگ ڈگ۔ اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی۔ میں تے اپݨے کمیں ڳیا قاضی ڳوٹھ سی، اتھے جا کے ویکھیا سنگت لوٹ پوٹ سی۔ میں تے اپݨے کمیں ڳیا قاضی ڳوٹھ سی، اتھے جا کے ویکھیا سنگت لوٹ پوٹ سی۔ بندے خون نال رنگے ویکھے چار ووئے، اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی، او گھٹی سوڑی ہو ڳئی، کتھوں ٹپسی ٹریکٹر یار ووئے، ڈگ ڈگ ڈگ۔ اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی۔ شعبان تے انہاں نوں لڑݨ توں منع کیتا، تسی چا دسو انہیں کیڑھا اے گناہ کیتا؟ شعبان تے انہاں نوں لڑݨ توں منع کیتا، تسی چا دسو انہیں کیڑھا اے گناہ کیتا؟ چنڳا نہیں او لڳدا جے اپݨے ہووݨ دھار ووئے، ڈگ ڈگ ڈگ۔ اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی، او گھٹی سوڑی ہو ڳئی، کتھوں ٹپسی ٹریکٹر یار اوئے، ڈگ ڈگ ڈگ۔ اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصافی۔ شعبان تے انہاں نوں لڑݨ توں منع کیتا، تسی چا دسو انہیں کیڑھا اے گناہ کیتا؟ آ، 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 آ۔ شعبان تے انہاں نوں لڑݨ توں منع کیتا، تسی چا دسو انہیں کیڑھا اے گناہ کیتا؟ چنڳا نہیں او لڳدا جے اپݨے ہووݨ دھار ووئے، ڈگ ڈگ ڈگ۔ اڄ پیریاں دے نال کیتی یوسف نا انصاف۔ بند کر، دل تو بڑا۔ عقل۔